Arada. Hotia doati. چه نفگر خواه اینای نخوانه پوفیوز خواه از مولود نادم بابا محق گو تته هنده جماعتی با خانواده گازی نکده متخبه من که نهویده چه کاتا ها تا پیمه زنده دفته اگه ها تو بیبه بی سزای و نا جوان بده نگه نه بابا از این من نوانجی بی ویدیو چی که دقیق بزنم کی هاتیه کی نهاتیه به آکی ما چوه پیبا نگیت نبیده دواتی جنو پچکی خاره کینه ایجا چه گازنام خلکی بیهانی هیا بابا خودی ایجا یا زحمته خلکی اپارتمان کرین سانتافا کرین چون اخوار جان هونجی 6 سال سه خودتا چقا داو گوزی گلیک سلم مالته باب یا خدانه گوزان خودی از گل اتوی رحمتی ده چومه جوت سه پشتانیه از ایواج دهاتم حتی نیویشه ما گوز آده دان هاش کسا به حتی اوی نوگند ده سمسمی ها کی ندزانی کی ده یا کنه بزانه شهروز بیشا خواده منو دعاتی ده ندید شهروز جاشکنیا نه والله ندوه ده با خوابه ده دیجنه متججون آنده ده خودی از 3 دعاتی وان چوی میده کرو دگو کری شهروز بوفه که برونز بو مالا خو کریه 10 میلیونه کرو کلا پیده سکتن ایجا خودی تا گیده اکی گریر که ای شهروز حتی فلکه و بیاریه بکی تپی نه مالا تاو کرکی وی گلک گیانه جلکه شیک ده برکت ماشنا سفید هاجود خودی هسته چند جگیان بید هن اصلا که آنه بکا اوین بیشی بلو بی چای که بده تمده نزا خوده تلفن رایگان که یه شاوراش خود گده او ده دا گل خوشکی خواه که تمامی خواه خبر داده وی اوی رایگانه چه مالا خلکی خواه که فقط یه غیبتی بکن شیطانی بکن و سایتی این شویک بدن خطایی بینینه خواه خوده اصلا خطایی بینینه گاری دگه امیر بید بر روژه حال بینا خمنکوی شول که بار که موزیدکی بکنیه بونه ای بناخی ها او اتیماج هنده اوینی و نازما شایطان دا او که نگاوی دا هم میرانی کتی خالی سری که چه دوی که ما از قوی باز چه لعبه کم آخه تشی گله فقینینه هشبه متقایبان نازمه که ماما خود خطه کوینه نه می کوینه هر که صدفنه بدابا هنده نهاده نر رو سر روی محمیا دیتا سایقا تاش باو موته چه تجیزه که خواه جو با تجیزه که تبه کنه هشبه خالی نکنه سایب عجوک کنه هشبه میوفا نادن خو اما ایجا عزیزی جنان میل را کن راستی جن جوتو که نهوژه نصیحت که تبیت که هخوا باش ببلاش جواب ده تا شرم و عدب نما خو خوده اتوی رحمتی حتی میج دنگی من نبیست بابا خود روژوتشتان دیشتید آرابن دینا کرد گروهش باو از اخواناک محواله و صفحه یک بینات در نبا و که ای بینانده ها بله حالیتا تفضنای والله قرده میکاش ای بینات تنینه هشبن های گروه ده پاگه بگه از خبر دیدم آخه هنده سرجنگ نبه که ام چند میلیون قدر خلکینه ده شهرش خواهده که مالانا شهر جنه کنده شهر جنه کن خواه چه جارت نابید هر آن زیران بین از بفیوش مخوش هر شول اکی هر عمل اکی متده هر دعواز که ما از چان دعواز دکم صابع عبی رازاگ و همه سیبا دیلو منه خودی زیران نادد از چه بکم گرو چان نادد آی اگه ده بخواه مده کنی تو هر حتی چون لیدستینه لیبستینه از دترسم بلای کیسه خدا بینید وای دنیا چه خیابو زحمت ادا جنکا نه حقا میجی ساده هوید نه جی خدا نصیحت کرد خودی به هیچ هیته نابید اخلاق چه نبو درک چه نبو خودی حتی روژا مینت پی خالصه بو شولیش از چه بکم بابو موقع شول های از نچو میده ایجا به از نه نشیم کوخانه اکی و کم تش بکم رئیسی بی حالتش بینا جو حیلی خلکی شوله که پیدا که بکرده خلکی دیاف رات که خواه بوده سخنابم از این مشنکی بکرم بش متیان مصافی کشی خودی از این فرو خواه بکم آی لامیاتی بابا والله از این بکرم ما چی اجا کنه بی جمعت دی بکره بابا از این بکرم نه نوی خودی عباید ها دیشتم و هم بش نهاولی ایجا عباید که بسکو با وینا پازی بابو با ما با نبو نخی نبو عباید ها دنیا بخواه خیاه که یویش بوده خیاه کرد همبال بس چه بکم از این بش من کار باشیدو ها انامی من تیام هنه گروه نخواهیو ایتیمه به خدا دینا آیده رومانتیسته بگی
که چه ده ده که رحمه و بیتا والله وی روژا ددیه به هلید بید ما 20 سالان ده درس و دانشگاه خرج که یه بشته کارواشی بابا والله عزی بچم از سال نازیارم خودی از قرآن اکیش خرج نکم خودی که سوس و آتیا خانه بعدت بابا ماگو نبو دهش با قودخ چه بو جوابدانام زیه که بلی ایجاد خوزی کی والله هکی شو امامه خواه نازان ساحش ساجنک بابا کده بدا بابا روزی نکی گلم پیک بید تو چیوی ها راضی به او آنو زانا چون خوشه این که بچه چی که او نزا خودی هنکه شوربا بوز شاپلاندو مده خوننده تو خواه بعدیز که دانه را که های کاستیا داره برایدون چت کرد ایلاس که حالی دانه نزا خودی حق قیامت دانه شاروش فریدون جوان روزانه هگوهی خان آدمن فقط بیا خلام تلی و روزو اندی تیلا شیطان دعا که اینه گیه ده تو فکر ده که همون کس امن ساده و چنازم ای والله دیدی بیلی او فریدونی بینن نه ایجا روزو که تازیجی فقط خگل داد که ده دوست که میده ما چی کس به نخوازه با چوباتالی خلاص بای خدا کده ادا سادا من یکی وی سولی بخوازه نزا خود شاروش اسمی سادرین که کی نزانه چدگه وقتی ده مالبا بده ازمانی تدمی تیاندهش بو ایجا چه روزا چه خیاطی وی روزی دگو گلامن عجل که ده مالبا بگره بیمودیونه دایب گو دایب بمیلو اگه تخیید و تایب شالی بابی خواه بدویا وقتی تا تاوی همو دایبی پشکیوی بون خدا نو سیفه ایدونی بده نویم جدا بنده یکی هبه که ازوها خواه جهیزی خواده کرد باگنهش نکه ها نهای در تتک نبنده است یا تا چو روزان که جام کارا با چای که دم که اوما بینده گلامن گوشیام جی بده اکیت شو روز اسم انسان بوداره که نشیم ماما بدبوک بوچه خواستیه اوجی شیلان ده خودی که ها شیلان بید که جام را به خودی بو مجی و ها حسکیه بله گرو حلو کیه؟ ها برو کیه؟ کنگی میگه کیه؟ باشه زنگیلی دبلا جمال خیر بنام بچنده ای باشه خدا حافظ برو کیه؟ کچی جو ها بهیله کیه قوچالی ادیجی بابی نوزاده شایدی میگه دایکا ویم بابه وی باب دایکا حتی سینه چرکی خوش همیانه خود نامید گرو نبیجید کنگی میگه نزا خوده نگو که لاله بو وقت رح دایی انا زانم چه نگود قره که تینه ها جنوی چله بید که با از تا سانم محقلی نه از رو جانو اوین جیبه نه کی گو حقه به ها فاتحه اکیده همه بخونم بزورنده ایجا خوده اگه تهاش فاتحه هبید فاتحه حتی لیش بخونه زچید گرو ایجا بلا همه ببینه آها من نگود خوده جنک خرده بن کنی کی چه جلک برگی یا زیری کی چانن کی چه خبر داد کی گلایده گید کی لوجو دیجید خواهاش فاتحه نینن گناهی اون نه قنجم اسکامن ها گلای هن زانون فاتحش بخونن ده بلاو اشباو هایی بینا تبان سرخوشی ها جنکا صبح از راکن وای رحمت بابی وان ای سرخوشی ها جنکانی خستی پشتینیو خود رسمن مالا خدانه میده دا بیتن آخ والا هم میر ها باید و ظلمه جنکات کن بله سه خالتاتا ایجا خود دنیا و اللهم اغفر له وارحمه وتجاوز عنا وعنه خدا رحمت رحمت رحمه ای خودش و راضی و دیگه فیلم بعدش اینانده بون از نزانم آخه پاش زندن نوای سرخوشی چلی بکن ها گروه پیش سرخوشی هاش مختی خواهده کن ها ای ده خواهده که اینا ششکامه دا با کافیوز با بیاکیو یمی بونه هاتیه ای والله اگه هنه پیشی همی آدرس صندلی رونستا از مرای پرسخ بگه مسیوزی خوده چه خطوه من نبود دگوت نوی 100 نفر نیست نه علمیه دا نوی من نیستی نه ایجا 100 نفر دنیستیم بلاجی بنیسیان آده ها ما یه چند جه بگیه تا خالصه نخیر ها گوته نه کسه با بیشو با نوی کلاس علمی جول دو نینید تا خودی با خواب دنه هنی سا ساندالون رو نشتنی ده هاشی های ادو چه خود ده دا گناه کنه آنی هنده دلی و دست روزید ها خود رحمتی چند سال بو قران دیاف لی هزت بو یکی جایی که هزت من نرده ها نه والله خلکی خیلی خودش نیده دویدو
ایجا چه هاتنا معظم معظمش دیاد و رونشتی نهسته آنده با اینن ولی پشت مرین ایسا صندلی شره وقتی سوخشی باشه خالی نو که تا خدا هر داور داد زه مچی تا کردا گه حنکی مترو هی ده خاطری تا اما چنی خان خودتان سلیمان اما کی از انگلیت داد فی میزوگامسیو وای بابا خدا آدم همیو بپرسد هم نشن بیتم مزیادی لوجو بلنگوز که خودی دو تش دست باوش زیو خو 1000 تومانی بدیو دو کرو بدبخت خوانستم بلنگوز نزبتنه اونا هکی مانی فنا که هنه قایعونی قایعونن تا پی نویجون خوان که تحمیون روزگت دو خیلی حق دو دن کمه وی تامر تنادي بتقوي تصدقر والله بلنگوزي قمزورك تصاوع خدا دكيشو پوست تصاوع حمورا ببو كنو سليمان اسقع بنتانگا کنسر کن بدن کن زیتا ماشنی تو هست گلتادی نو والله ازم بيزك جوا قيزكي وخلا ميتا حسويو كنو مالا تخواه نبید ما اعلامیه با خاناده ها تبو بیتن تنقیزه که این نون گل چه گل خواه ولا سبرو قسكي نهوت ماني قوازي خروتاو بوفي خورم سر مزارو بلا باشه بهانه بود چی کس نوی سجونی منو داد نه والله نوی الله ده چند ساعتونی ای مهرابی دارونشتنی دادن بله آیه پوتکشتونه فوتون دوبله حساب دوید تو خود هنا کوسنی نه بله اونا تشریفا به مایگه خود از ده دواتی اونجی چومی آنه هاتو بود دواتام ها زنده بو سخواشی چیزیه که خیلی اخوانا مفتاحه یعنی ها چی بو فیونی خوابه که دستگاهی کیرو تو خودی به لازمه چم تفاکی نه جوان بدم ازی بیشم دیافه مداتو دادش دوی ده خبردم برو دیجی اما او تاگی بدم مولو حالا دین حتی هر تفاکی نه جوان بدم بیجه اتفا ایلاسیه همه بله خودی جه روزی موتش تاکی بیکو خود ریت و خالد کرید ادیجم خودی اوه چه بینو طولتی کرجو ته پی خوابشش دانو دو ام خندقین بکن تا بقالی کرجو دیش باو بنچنگی تانا بینه سایسی که دیلیتی هشبن چه نوبت کفاته که بخونن امرو بین گلکو من نسو خدونی اده خوانه دو اچه از دختو اکی بینم بلا زندتی ها جون برجم بو گلکو تا